بسم اللہ الرحمن الرحیم۔ گدانے براہوئی ٹی ہروک بنوکا تمام سنگت آتے اسلم شاکر نا سلام مرے۔ ہنینا ناظرین، اینو نن تو ننا گدان ٹی موجود ءُ محترم جناب زکریا شاہوانی صاحب، ہرا کہ ایجوکیشن نا اسہ جوانو حیثیت اسے۔ ننا ہرا تولوک ءِ عنایت ساغر صاحب، ہرانا تعلق سوراب آن ءِ اور براہوئی ادب نا اسہ لکھاری سے، مطلب ادیب پانہ تہ۔ تو او اینو تینے تکلیف تسنے، سوراب آن داڑے بسنے، اسپیشلی نن اودے خواہفینن تینا گدان کے۔ تو ہندا بارث اٹ نن اوتون مچہ ہیت گپ کرون۔ السلام علیکم عنایت صاحب۔ وعلیکم السلام۔ عنایت جان، نما بھاز بھاز مہربانی، نم بسرے، ننے ٹائم تسرے۔ نن بنگنن کہ نم براہوئی ٹی ادب، براہوئی ادب کے ادبی غزل، نظم، نثر اور پین بھاز کتاب لکھانرے، ہندافتا بارث اٹ نم تینا حوالے مچہ ننے تورے، ننا ویوز آک ہنر تہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب اسلم شاکر صاحب، نما منت وارن، نما ٹی وی یوٹیوب چینل آ چلینگے گدان ٹی وی نا پن اٹ۔ اونا نما ٹیم ئنا مچا مشکور ان کہ ننے عزت بشخارے، شرف تسرے۔ اور کنا پن کہ عنایت ساغر، اور تعلق کنا سوراب آن ءِ۔ گدان ادبی دیوان نا موجودہ جنرل سیکرٹری ہم اریٹک۔ اور گدان ادبی دیوان اسہ ہندنو ادبی تنظیم اسے کہ ہرا ادب نا پڑا ایلو ادبی تنظیم آتان ہچ صورت سے it come ہم مفک۔ اور کنا جند ابتدا ٹی اسہ شاعری شروع کریٹک، عشقیہ شاعری۔ تو اسکول ٹی خوانانہ تو اسکول نا زمانہ ٹی تو چنا تا اخبار تے کہ نوشتہ کریٹہ، اردو زبان اٹ گڑاس اخبار اسرہ، اوفتے ٹی ڈیلی اسہ پیج اس بسکہ، چنا تا بارٹ۔ تو مختلف اخبار اسر، دنکہ کوہستان اس اخبار اس اسکہ یا آزادی اس، عوام اسک۔ تو ای تینا اولیکو تحریر ءِ عوام اخبار ٹی، امداد مینگل اسہ سنگت اس اسکہ، تو ہمو کنا اولیکو تحریر ءِ عوام اخبار ٹی چھاپ کرے۔ اوکان پد آہستے آہستے اخبار تیٹی لکھسا لکھسا شروع کرینک۔ تو ہراتم نن نائنتھ ٹی خوانانہ، سنگت اس کنتون ہندا ہیت ءِ یات کرے کہ براہوئی نا اسہ اخبار اس ارے۔ تو ولدا نن، کنا جند ہم براہوئی کہ بھاز زہیری اسٹہ کہ انتئے کہ نن چنکی ٹی یعنی پرائمری سطح آ براہوئی نا گڑاس اسہ اسہ کتاب اسر خوانفریر ننے۔ دنکہ ماما نورا توتے چنڈا کتاب آتے گڑاس یات اسر ننے۔ تو ہمو شوق، ہمو جذبہ ننا ہمو ٹائما است ٹی اسکہ۔ تو ہندا جذبہ نا خاطران تو ای ہند سنگت ءِ پاٹ ہمو کتاب ءِ کنے نشان تو امرو کتاب اسے۔ تو ولدا او کنے درے تینا اراغا، اونا اراٹی چنکو الماری اس اسکہ۔ تو ہندا الماری آن کتاب اس کنے نشان تسکہ، ہمو کتاب اسکہ اللہ بخش لہڑی یا شاہین بارانزئی صاحب دادے لکھاسرک، بلسم رنگ نا پن اٹ کتاب اس ئس۔ تو ہندا کتاب کنے دوست بس، ای خواناٹ تے، ہندا کتاب اٹ لکھوک اسکہ، اماں ای بے سورہ کنپرہ، چڑ چڑ نم بے سورہ کیرے۔ تو ہندا کتاب کنے ہندن دوست بس، ای کسر اٹ ہناٹ ہندا کتاب دوٹی ہرفیسٹ، چنکو کتاب اس ئس، ہندا کتاب چڑا خوانسا کریٹہ۔ بس ای ہندا کتاب ءِ خواناٹ، کنا اولیکو کتاب ہمو ئس کہ خواننگ تے شروع کریٹک۔ تو اوکان پدا یکو ہندا سنگت ءِ پاٹ پین کتاب اس ایت کنے، اوفتا اراٹی انت کتاب بسکہ۔ ولدا اوفتا اراٹی ایلم اخبار یکو بسکہ۔ تو ہندا ایلم اخبار اسکہ، ایلم اخبار ہرفسہ کریٹہ تو ای اسہ شاعری اس لکھاٹک، تو ہندا شاعری نا کنا کل ٹوٹل لائن آک تے اولا آخیر اسکا ہم ردیف اور ہم قافیہ اسرہ۔ تو سنگت سے نشان تسٹ تے ای پاوہ دا کنا شاعری ءِ اخبار سے آ راہی کیوہ تے۔ تو ہندا شاعری ءِ خناسک مخاسک۔ ہم ہفت لائن اسر یا ہشت لائن اسر لکھاسٹ تا۔ کل نا تہ ہندا ردیف قافیہ غاک تے ہندن یات اسکہ، دلدار، غمخوار ہندن اسرہ۔ تو ای خناسک تے پارسک شاعری دن مفک۔ تو ولدا پارسک شاعری دن مفک۔ اے کنے سنگت کنا کنے پائے بھئی او سنگت شاعری نا ہرانے، پارہ دا شاعری دن مفک۔ ای پاوہ خیر صحیح ہیل کرون تے آہستے آہستے۔ پدا شکر الحمدللہ ہراتم ہیل کرین شاعری ءِ، داسہ چاوہ شاعری ہمو مریکک، ولے سنگت اے سنگت ہیل کتویسک۔ کہ او پارے شاعری دن مفکک۔ تو اوکان پدا ای لکھنگ شروع کریٹک، اخبار اس اسکہ، ای ٹی تے، ہفت روزہ تلار۔ تو ہفت روزہ تلار ٹی قیمت تے ہم 2 روپئی اسکہ اور اوٹی ای ہم لکھنگ شروع کریٹ تو کنے آن پد ٹوٹل سوراب نا اسہ پیج اس اسکہ۔ کس ریسرچ کے، اینو تقریباً سال اس اسکا اوٹی سوراب نا اسہ پن اس تے سوراب نا شاعر ادیب آتیان پر اسک۔ تو ولدا ای ہندا کمی محسوس کریٹہ کہ کنا وار بفک شاعری نا، داسہ بھاز نثر لکھہ۔ گڑا ای اولیکو افسانہ تینا عطا نا تغ نا پن اٹ لکھاٹک، ہفت روزہ تلار ٹی چھاپ مس۔ تو اوکان پدا تلار والا لکھر سنگت آک مدد کرسا، شاباشی ترسا، حوصلہ کرسا، گڑا لکھنگ ءِ شروع کریٹ افسانہ۔ اوکان پدا گڑاس ہرا کمیک مسرک کہ ہرا کمی تان اسکہ تو ای خناٹ اسہ کتاب اس، ہائیکو نا اسہ مجموعہ اس خناٹ افضل مراد نا۔ تو اودے خناٹک اونا مسہ مسہ لائن اسرہ۔ ہاں، سوچ خلکٹ دا چٹ آسان ءُ شاعری سے۔ سنگت سے ہرفیٹ دا ہائیکو ءِ چاپ کریرہ، ہمو مریکک۔ تو کنے غریب وزن اس نما غا شاباس ایت ہمت کرے۔ تو ہائیکو نا وزن الوک، پدا ہیل کریٹ ہائیکو نا وزن ءِ۔ تو بس ای اونا طریقہ ءِ خناٹ کہ دانا طریقہ امر ءِ۔ تو ہندا خاطران ای ولدا ہیل کریٹ ہراتم ہائیکو نا وزن ءِ، اسہ کتاب اس لکھاٹک۔ تو کنے کل آن مست سوسن براہوئی صاحب سوراب آ بسک۔ تو کنے او آفر کرے کہ نن نا کتاب ءِ چھاپ کینہ۔ ہراتے کتاب ءِ کنا شاباشی ہم تس۔ او کنے ہندا صلاح تس کہ کتاب ءِ مچہ بھاز کر، پیج آتے مچہ بھلن کر، گڑا نن چھاپ کینہ تے۔ تو ہندا ہیت ءِ بنگ مرسا افضل مراد صاحب کنے آفر کرے کہ نا کتاب ءِ ای چھاپ کیوہ۔ پدا جندا نا ہرا گدان ادبی دیوان نا تنظیم اسک، تو سنگت آتا فیصلہ ہندا ئس کہ نن داد چھاپ کینہ۔ تو گدان ادبی دیوان نا کنڈان ای ہمو ہائیکو نا کتاب ءِ چھاپ کریٹ، ہرانا پن ءِ زند نا ندارہ تخانہ۔ تو زند نا ندارہ غان پد ہمو کتاب کنا 2012 نا صوبائی ایوارڈ ہم الحمدللہ ہرفے۔ اوکا پد ہرا کتاب ای چھاپ کریٹک، منیر بادینی صاحب نا بقول کہ کنے اسہ سوال اس کنے آن کرے کہ کل شاعر آک پوسکن شاعری کیرے اور شاعری نا کنڈا بریرے، دا نثر نا کنڈا کس توجہ کپیرے۔ تو کنا استاد محترم افضل مراد صاحب ہموڑے تولوک اسک۔ تو افضل مراد صاحب حکم کرے، پائے بھائی آئندہ نا ساغر شاعری کپرو، نثر آ کاریم کرو۔ تو ای ہموکا لبیک کریٹک۔ تو استاد آن تینا رہنمائی ہلسہ، استاد انت کاریم کیوک؟ استاد کسر تسکہ، بھائی دا کاریم ءِ کر، دا کاریم ءِ کر۔ بس الحمدللہ ای داسہ نثر ٹی ہشت کتاب چھاپ کرینٹ اور لکھانٹ، چھاپ متنو اور انشاءاللہ چھاپ مرور۔ جی، بھاز بھاز مہربانی عنایت جان نا، نی تینا حال حوالات ننے تسس۔ ہنداڑے نی گڑاس ہیت کریس کہ ردیف اور قافیہ، انتئے کہ ننا براہوئی زبان کہ کاریم کروکو بندغ بھاز ءِ، اوفتے ٹی نی اسہ پن اسے اس، اسہ حیثیت اسے اس، تو نے آن نن گڑاس ہیل کننگ خوانہ، مطلب دا ردیف انتے پارہ اور قافیہ، اگر دانا زیہا گڑاس ننا ناظرین ات بس تو۔ شاعری کن کل آن مست وزن۔ نن شاعر آک ہمو ٹائما امرو شاعری اس پنن، اونا ردیف اس یا اونا قافیہ اس لگوک مروٹ تے۔ اگہ نن داکا علاوہ اٹ کے اسہ بندغ اس ہیت کے تین تو۔ جی عنایت جان، ہندا ردیف اور قافیہ، ردیف انتے پارہ اور قافیہ، ننا نوجوان آتے دانا بارسٹ ہراکہ پوسکن شاعری کیرہ، شاعری نا شوق تخرہ، دانا بارسٹ گڑاس معلومات۔ شاعری کہ کل آن مست ردیف قافیہ کن امرو شاعر اس مرے یا نن ہموڑے شاعری درست کرونک ہراٹی ردیف قافیہ اس مرو تو نن اودے گڑا پہچان کرون دا شاعری سے۔ اگہ ردیف قافیہ نا ہندنو اہمیت اسے کہ اگہ ننا اسہ شوان اس مرے، ننا نن خلقی ادب نا ہراتم شاعری نی ہُرسک، غور کیس خلقی ادب آ، ہرادے لوک ادب پارہ، صرف او ردیف قافیہ نا زیہا جوڑ ءِ۔ صرف ہمو ردیف قافیہ نا خیال ءِ کرسہ اونا شاعری جوڑ مسنے۔ ننا اخس شوانک شاعری پارینو یا اخس ننے خلقی شاعری ہندن دو بسنے۔ ہندا خاطران کہ دا ننے دوست بسنو، ہمو ردیف قافیہ نا خاطران ننے دوست بسنو۔ نن براہوئی ادب نا کل آن اولیکو کتاب مثنوی ماگل پارہ تے، تو اوٹی ہندا ارے کہ برے، کرے، ارے، درے، ردیف قافیہ ٹوٹل ہندادو۔ تو ہندا خاطران شاعری کن ردیف قافیہ ضروری ءِ۔ اگہ شاعری ٹی ردیف قافیہ متو تو شاعری شاعری اس پاننگپک۔ ردیف ہمو شاعری ءِ پارہ ہرا اسٹ ہم آواز مریر لفظ آک تے۔ قافیہ ہمودے پارہ کہ ہم آواز آن پد اسہ لفظ اس بار بار بریکک، اودے قافیہ پارہ۔ دہنکہ نی برک دلدار، مرک غم خوا، نی برک دلدار، مرک دلدار، تو ہندا طریقہ اٹ تو شاعری نا زیب اونا ردیف قافیہ غان جوڑ ءِ۔ جی، مطلب نی برک دلدار، یعنی کہ برک، مرک، کرک، دا اور او مون ٹی لاسٹ ٹی آخر ٹی ہرا بریک، دلدار۔ جی، بالکل صحیح ءِ۔ اور عنایت جان، اسہ گڑاس پین داڑے کنے یاد بسک کہ اکثر نن ہندن شاعر آتتو سنگت آتتو تولن تو او ہندا پارے، بھئی خیال اس لکھانٹ، مطلب شاعری ٹی خیال، دا خیال انتے پارہ، دانا زیہا گڑاس روشنی شاغس۔ دا شاعر نا جند ئنا اسہ ذات نا تینا جذبہ سے۔ تو شاعر ہم تینا ہرا گڑا ءِ محسوس کرینے، لکھانے، ٹھیک ءِ، اودے وزن آن یا علم آن ناپوہ ءِ، تو اونا خیال ہم اوڑکہ اہمیت ایتک۔ اونا خیال ہم اونا گچینو گڑاسے کہ اونا جوانو خیال اسے، اونا سوچ ٹی بسنے، اور ہر بندغ ءِ ہم خیال بفک۔ صرف شاعر ءِ، ای اولا پاریٹ شاعری ارا قسم مریک، اسہ شاعری ہمودے الہامی مریک، قدرت نا کنڈ آن نظم ٹی گڑاس بریک، لفظ اس تولیکک۔ اسہ شاعر ہمودے لفظ آتے تخک، شاعری اس جوڑ کیکک۔ تو ای انت اس اونا خیال ہم واقعی گڑاس شاعرک خیال نا زیہا شاعری ہم کیرہ اور جوان ہم شاعری کیرہ، او ہم جوانو گڑاسے۔ اونا خیال ٹی اہمیت انت، خیال اس گہراؤ اسہ مریک بندغ نا جند ئنا زیادہ تصور اس مریکک کہ دا گڑا دن مرے۔ تو اوتے ہمودے نوشتہ کیک اور نن ویلکم کینہ، ہم جوانو گڑاسے۔ جی، بھاز بھاز مہربانی۔ عنایت جان، نی ننا نوجوان آتے کہ ہرا کہ پوسکن شاعری کیرہ یا شاعری نا دنیا ٹی بننگ خواہرہ یا اوکان علاوہ ایلو معاشرہ ٹی، دا نوجوان آتے کہ نی انت پیغام تننگ خواہس؟ ای ہمو کل آن مست شاعر آتن سوچ اس شاعرانہ تخرہ کہ شاعر مرین کہ اول تو بیسیکلی تینا زبان خذمت کیر۔ براہوئی ادب ٹی ہنداخس ضرورت ءِ کاریم نا کہ حد آن زیادہ ءِ۔ اور ارٹمیکو براہوئی ادب ٹی ہرا خلقی شاعری ءِ یا ہرا نن گڑاک ریسرچ it ملرہ، پٹ ءُ پول اٹ، تو نن ہموفتے زیہا زیادہ اہمیت ایتنک۔ اور ابتدائی امرو شاعر اس مسنے کہ او ردیف قافیہ ءِ ہم پہہ متنے۔ گڑاس ہندنو شاعر مسنو تو کنا جند تو اسہ وخت اس پوسکن شاعری کریٹہ، دا شعر لکھاٹہ کنے شعر کنا سمجھ ٹی کنا جند نا بتوس، دا انت اسر، دا انت ءُ۔ و گڑاس پارہ بابا ظاہر شمیم بھلو شاعر سے درد خنانے۔ دادے پین رنگ مخلوق تسکہ۔ تو گڑا ای سنگت پاٹہ دا عاشقی ہم کیرہ، کنے عاشقی ہم مچ رماغ بو، عاشقی ہم مریک۔ ای سنگت پائے، آئے خفتے ٹی اسہ بندغ ہوفک۔ تو بھلائی دادے تو شاعری اس کیک کس، کوشش کیک پاک شاعری کس پائے کہ عشق آن مریک، درد آن مریک۔ ای دا ہیت تو اتفاق کپرہ، شاعری اسہ شوق اسے۔ انتئے ننے آن زیادہ، شاعر آتان زیادہ دردی ءُ دا دنیا ٹی زمین نا زیہا پین ہزارہ بندغ آک اریر، گڑا او انتئے شاعر مفسہ، گڑا انتئے سوچ کپسہ؟ تو بھلائی دادے تو نن شاعر آک شاعر مرین تو نا شوق اسے دیکھک اسہ کنڈا، اے کنڈا کس پائک دا درد اسے آن کنڈان کس پین خاطر سے آن مسنے، اوفتے نن مش ٹی خنو پین وڑ مسنو، ولدا دا کنڈا بتنو۔ ہندا خاطر پاوہ شاعر آتے ای ہمو دا سبخ ایتوہ، پنت ایتوہ، کلہو ہندادے شاعر آتا کہ تینا زبان خذمت کیر اور ہیل کیرک۔ اینو پگہ ہیل ئنا زمانہ ءِ، بے ہیل آن ہچس مفک، ہیل ضروری ءِ۔ بھاز بھاز مہربان۔ جی ناظرین، دا اسکہ عنایت ساگر، اونا پاننگ نا مقصد، اونا ہیت آتا کل ئنا نچوڑ ہندا اسکہ کہ تینا زبان کہ خدمت کننگ، مطلب ادب ہمو گڑا ءِ پارہ کہ ہراٹی نی تینا زبان ءِ مونا ہتیس، تینا زبان ءِ مونا دننگ کیس۔ تو نن شکریہ ادا کینہ زکریا صاحب نا، ہرا کہ ننے ٹائم تس، اوتون اوار عنایت جان ءِ اور عظمت صاحب نا۔ ناظرین، the channel ننا و نما کل ئنا چینل ءِ، براہوئی نا چینل ءِ، the channel ءِ سپورٹ کننگ کہ نمے آن خواست ءِ کہ ننا چینل ءِ سبسکرائب کبو، لائک کبو، بیل آئیکن ءِ بجائفبو اور ننا چینل ءِ شیئر کبو۔ ننا نہ کہ ننا نما کل ئنا شیئر زبان ءِ، دادے اخس کہ شیئر کرورے ننا زبان ہموخس مونا ہنو۔ والسلام، بھاز بھاز مہربانی۔